بواں، و ذیلی بازیں ادارہ استاں، اشانی فنکشنل، اشانی فیصلہ، اشانی چے وڑیں حالات و جاوراں۔ تو ای ہی درمیان ما یک مقابلتی بحث و ترانے کنیں۔ مروچی گوں ما ساڑی انت میر عطا اللہ لانگو صاحب۔ میر صاحب، وش اتکے مراگشا۔ مہربانی۔ طبیعت جوڑیں، خیر وشی؟ جوڑ سر، طبیعت جوڑیں، وش سر۔ عطا اللہ صاحب، دراجیں مدت یا وکالت شعبہ گوں وکالت کنگا ہیں۔ و ہنو بلوچستان ہائی کورٹ بار ایسوسیئیشن ءِ صدر ہیں اور سپریم کورٹ ءِ وکیل ہیں اور ہائی کورٹ ءَ ہم کیس کن۔ تو ہمیں بابت ءَ ما واجہ گیشیں جست پرس کنیں۔ شرپ دراں ما، عطا اللہ صاحب، انچو کہ ما گپا اتیں کہ پیش زمانگ ءِ وتی رہبند بوتگاں، چو بلوچ ءِ کوڈ آف کنڈکٹ بہ بی یا بلوچ ءِ جرگہ و دیوان بہ باں یا بلوچ ءِ فیصلہ سازی بہ بی، تو آہانی جدائیں اصول بوتگاں۔ ہر علاقہ ءِ ہما میر معتبر یا یہ سردار یا نواب ءَ وتی حسابیں فیصلہ کتگاں یا بلوچی روایت دیما داشتگاں۔ و پدا لازم ریاست کہ جوڑ بی، ریاست ءِ وتی ادارہ جوڑ باں، عدالتی نظام دیما کیت۔ تو ما ای عدالتی نظام ءِ توکا بازیں چیزے ہستیں کہ آ سسٹمیٹک ہیں، بلے بازیں چیزیں ہم فرقے کنیں۔ تو اے دونیں درمیان فرق، اہم فرق ءَ چے وڑ گندے کہ پیش زمانگ ءِ جرگہ سسٹم و مروچی عدالتی نظام؟ شکریہ دشتی صاحب، تو مارا توار کتا ہے مرچی وتی پروگرام اور مارا خصوصاً تو ایک موقع داتے کہ ما ڈفرینشیٹ کنم بلوچی جسٹس سسٹم، جرگہ سسٹم اور دیگر کسے کہ مئے موجودہ قانون آئے تا۔ ہاں۔ اے یکی دومی اچ کس باز کس مطلب مختلف انت۔ جی۔ مئے بلوچی تا اگر خیال کنے جرگہ سسٹم آ پہ قدرتی نیک عمل ہستیں کہ آ اسلامی ٹچ زیادہ ہے۔ ہاں۔ پرچے یکی تو ایشیں کہ اسپیڈی ٹرائل ہے۔ ہاں۔ زوتاں چہ زوت فیصلہ بی۔ اچ اودا کس تئی جرگہ بیت، مثال وتی یک منصف زیرے، وتی سمجھو یک وکیل زیرے تو آ اسپیڈی ٹرائل ہے۔ اور ایک موجودہ قانون ہے، ایک ہمیں کس ڈیلے۔ ہاں، کسے آ جرگہ سسٹم ایشیں کہ آ تئی فیکچوئل پوزیشن کل آنر معلوم ہے۔ پرچہ ہما مردم، ہما ثالث، ہما جرگہ کل ریلیونٹ کنتے، بلانگ کنتے کہ تئی کمیونٹی اچ بلانگ کنتے۔ ہاں، تئی علاقہ، تئی علاقہ اچ بلانگ کنتے، تئی کس نے ہما کمیونٹی اچ بلانگ کنتے۔ ہائی حقائق نے زیادہ معلومات است۔ جی۔ اور آئین کوشش کن زوت سے زوت کس انصاف اور حقیقت ریئل مطلب دومی اب تیار کنے آ کس غلط فیصلہ باز کم مطلب چانس جوڑ بیت۔ ہاں۔ اور موجودہ قانون ایش، موجودہ قانون کس تو ٹوٹل جو ایٹے رائج ان برٹش گورنمنٹ ہے کس ایک قانون منت بوسیدہ ان قانون، باز پرانا ان قانون۔ دور ترقی کتہ، دور کس باز دیم ہشتا، لیکن کس نہ مئے 150 سال پرانا ان کس ما یک قانون ترے یا ما لکیرے چکا چو روگا۔ تو گوشگ ءِ مقصد ایش انت کہ آ قانون کہ انگریز ءَ جوڑ کت پمائشت ما تنے اے ہمائے کوام سالا چہ بندات بوتا؟ اے 1935 ءِ ایکٹ ءَ چہ ساری ہے؟ 1800 سمتھنگ اب کس نے، 1800 سمتھنگ ءَ قانون ءَ ما تنے چلے نگا۔ تو نین آ کس نے باز بوسیدہ ان قانون ہے اور باز کس لینتھی ان قانون ہے۔ نین تا آ اب کس یک زمین کیس بیتے، آ اب ہم تا اگر سپریم کورٹ ءَ بروے، ترا یک عمر ضرورت کپیت۔ جی۔ 25 سال، 30 سال، پرچہ تر ایویڈنس بیارے فلان کرے۔ اور اگر تمہیں مسئلہ برائے کس نے بلوچی جیرگا، بلوچی جیرگا ودن اے منتھ، 2 منتھ، 3 منتھ اندر اندر ہے تک کس نے بلوچی جیرگا۔ پرچہ فیکچوئل پوزیشن خبر ہے۔ کنٹروورسی آئر خبر ہیں کہ چی کنٹروورسی ہیں، چی مسئلہ ہیں، نشانی نیام چکا۔ تو آ کس مطلب زوت حل ہیں اور کس نے آسان ہیں، انصاف ایک ذریعہ ہے کیسا بلوچی جیرگا سسٹم۔ باز بن۔ جی شرپ داراں، گپ مجلس بوگا انت مئے بلوچی جرگہ و فیصلہ سازی حوالہ و مرچی دورا۔ تو بازیں دنیا توکا کہ وقت گوزان بی، روان بی، نوختریں رہبند و اصول دیما کہ یا نوختریں قانون کے، نوکیں اصول کیت انت، تو لازم آ باید جوانتری آئی توکا کہ کوالٹی حوالہ، اسٹینڈرڈ حوالہ، وقت زیانی چہ رکھنے خاطرہ۔ تو واجہ وت گوشیں کہ پیش زمانگا اے بوتا کہ زوتاں چہ زوت فیصلہ بی۔ اور لازم کہ عدالت حوالہ، فیصلہ حوالہ گوشن کہ ہمینچو فیصلہ کہ دیراں بی تو آئی سرا ایراد گرگ بوت کن، آئی سرا الزام جنگ بوت کن، تو بلے ہمینچو زوتاں بی آ فائدہ، مطلب فیصلہ لازمی المی ہے۔ تو واجہ انچو کہ اے انچو دورا، مطلب 17می صدی ہے یا 18 سنتے گا، اے کہ قانون رواج بوتگ، گڑا حکومتی حوالہ پدا آئین اتکگ، پدا 1935 ایکٹ ہم بلائیں ایکٹ قانونی حوالہ۔ و پدا آئین پاکستان ءِ مختلف شکل آتکا، پدا اے دیگہ۔ تو اشانی توکا چے وڑیں چیز ضرورت بوتا کہ آ نہ بوتگاں، یا مئے عدالتی نظام ءِ توکا ججانی کمی ہستیں، یا سسٹم باقاعدہ آ وڑا نہ ایں، تو آ بنیادی سبب چی انت کہ تو فرق کنگا کہ زوتاں فیصلہ نہ بی جی؟ یعنی کہ کل آں چہ پیش من ترا یک گپے گوشان کہ وقت باز قیمتی ایں۔ وقت کہ است، مثال نی مروچی کہ تو یک کیسے، یک چیزے تو کلیم کنے کہ من ایشی اونر آں، من ایشی مالک آں۔ آ کہتے یک ڈسپیوٹ تا۔ اے ڈسپیوٹ تا نین کہ است 30 ایئر ایج آ پہ۔ ہاں۔ تو ایشی نین تو انجوائے کت مکنے۔ تو لٹیگیشن برو، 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 وقت تا 60 یک نزیک کرے کہ ہما چیز ترا مل لیتا ہے، ملکیت کنے، تو ولت وا انجوائے کت نہ کنے نا۔ ہاں۔ لیپس آف 30 ایئرس، 30 سال ہے، گیپ تا تا ہے مالک جوڑ بئے۔ ہاں۔ نین گپ ایشیں کہ کل انج مئے مزنیں چیز ایشیں کہ مار ٹائم کیلکولیشن نیست۔ نین یک مردمے کہ شروع کنت کیس آوتی 30 سال ہے، آ یک لمبا، یک طویل سفرے کنت۔ ہاں۔ او دروت آ کس نہ وتی انرجی، وتی کس ویلتھ، ہر چیزے کس آ کل خرچ کنت ہمے لٹیگیشن ءِ چکا۔ جی۔ تو یک پروسیس ءِ تہا آئی بچا فیملی کیت، آئی چکانی تعلیم کیت، آئی چکانی کس ویلفیئر کیت، کل چی کیس ہمے یک کیس ءِ وجہ اچ خراب بیت نہ۔ ہاں۔ تو گپ ایش انت کہ ادا مئے کل آں مزنیں چی گپ ایش انت کہ ما ٹائم کیلکولیشن کس مئے عدالت ءِ کس نہ باز مزنیں لمبائیں پروسیس۔ ہاں۔ اور رہت ایش کہ نی موجودہ، یلکہ نی آ ٹائم کہ قانون جوڑ بوتگ انت اور مروچی تہ زمین آسمان ءِ فرق است۔ ہاں۔ آ ٹائم تہ نہ جہازی بوتے، نہ موبائلی بوتے، نہ انٹرنیٹی بوتے، نہ دومی ڈولیں کس سہولتے بوتے۔ ہاں۔ تو نین کس ترا اے ٹائم اگر نوکیں عدالتی نظام تیار کنے اور ریفارمز تو میارے۔ ہاں۔ منی خیال چی نی ماڈرن ٹیکنالوجی انت۔ نی ریسنٹلی میں یک ڈیلیگیشن اشتگ ات چہ چائنا۔ ہاں۔ گوشتے چائنا مشتان، چائنا کہ است سپریم کورٹ شی 1.5 ایکڑ ءِ چکا جوڑ ات۔ ہاں، 1.5 ایکڑ۔ سپریم کورٹ ءَ اربانی آبادی ایں۔ ہاں۔ سپریم کورٹ مطلب آخری کورٹ انت، آ شی 1.5 ایکڑ ءِ چکا جوڑ ات۔ جی۔ ٹوٹل کیس ورک آ دومی آؤٹ کیس نہ ای دومی چک ات، الیکٹرانک ڈاکومنٹری چک ات۔ ہاں۔ تو نی نبی نشتگے، وتی لیپ ٹاپ وزیر تاش بہ وتی کیس آرگو کت کنے۔ ہاں۔ لیکن مئے تا اے سہولت نیست نا۔ ہاں۔ ما جدید طرز تا، جدید دور تا، لیکن ما کس دنے فی الحال کس ہما مینول پروسیجر اور مینول لا چکا چلگا۔ ہاں۔ اور سیکنڈ یک خبر من ابھی دا گوشان کہ ابھی دا پیشا تقریباً جرگہ سسٹم بوتا۔ ہاں۔ یکے ار گوشتش ریگولر لا، یکے ار گوشتش نارمل لا۔ ہاں۔ ریگولر لا کہ ہمیش ما کنگا، نارمل لا تمات کہ ڈی سی ات، یک جرگے جوڑ کو، یک قبائل تا نیادیں تے، ڈپٹی کمشنر سربراہی چکا نشت، آ یک اس جرگہ جوڑ کو، ہما قبائلانی مسئلہ، قصہ کہانی ہما جرگہ تھرو سسٹم آتا۔ جی۔ چاہے قتل مسئلہ بیتے، چاہے زمین مسئلہ بیتے، چاہے رشتہ داری مسئلہ بیتے، کوشش کت ہما جرگہ سسٹم آتا ختم۔ بینگ من یک لیگل فرٹرنیٹی یک اسٹوڈنٹ یا یک تعلق دار یا یک نمائندہ، منا تو یہ بر کنگی نہ، نہ، ہاں۔ ما گوشاں نہ کہ بھائی وکالت کس صحیح ہے، میں عدالت بلے ہما چیز کی حقیقت ہے تو آئیے بیان کرنا۔ مطلب مئے معاشرہ ترقی پرچے نہ کنت۔ ہاں۔ مئے معاشرہ اے خاطر ترقی نہ کنت کہ ما ہر مردم کہ است نہ چشم پوشی کرم، حقائق بیان نہ کرم۔ بیان نہ کرم۔ حقائق دنے تا بیان نہ کتگ ئے، تئی معاشرہ تا ہچ ڈیولپمنٹ نیت۔ ہاں۔ تئی معاشرہ کس ترقی کنڈا گامزن نہ بیت۔ ہاں۔ تئی معاشرہ تا ریفارمز نیت۔ نیت۔ تو وقت حقیقت بیان کن، نین حقیقت بیان کنگ گپ ایش انت کہ ما نین اے دا اے ٹائم اے ڈیفیکلٹی انت کہ فیس کنگ ءَ۔ ہاں۔ من گوشت کل آں مزنیں چی گپ ایش انت کہ مئے ٹائم۔ ہاں، ٹائم۔ ٹائم مئے کہ نہ بچیت تو ما کس لاس کنم۔ ہر چیز ءَ لاس کنم۔ میر صاحب، ما ہمے سرپد باں کہ تو حقیقت پسندی گپ ءَ۔ لازم اے جوانیں چیزے، کریکشن چون بی؟ کریکشن ہما وقت بی کہ مردم راستی ءَ بہ منی۔ یا ریفارم ءِ واسطہ سرکار ءِ ذمہ داری است۔ اگر جج ءِ کمی ہے، سرکار ءَ ججاں پورا بکن۔ عدالت نظام ءِ توکا کجام بھی حوالہ ءَ، قانون ءِ توکا یا نوکیتی یا ای توکا بدلی است، تو لازم پارلیمنٹ استاں، سینیٹ استیں، ادارہ استاں کہ بکناں۔ بلے ما انو کی معاشرہ توکا پرچہ غریب و نزگاری باز ہیں۔ پدا عدالت نظام کجا ہیں؟ شمئے شہرانی توکا ہوں۔ دیہات و کوچگ مردمے بیے، پدا شہر ءِ توکا بہ رہائش بکن، وکیلی بگری، ہائر بکن، زر خرچ بکن، پدا کیس ہما روچ نہ باں، باندا پینڈنگ آں۔ تو ایشی چہ ظاہر بی کہ اے گپا مننے تو بلوچی حسابا مردم وتی فیصلہ ہم اگر وت متا بنندی بکن تو آ بازیں چیزاں چہ رکیت تئی خیالا؟ اگر مشاورت بکن، اگر یک مزنیں مردمے کماشے یا میر و معتبرے یا مسئلہ گیش و گیوار بکن۔ سر، یک چپ چیزے من ترا گوشاں، ہلکا تو یک باز جوانیں نبرے کتا کہ ما چی ڈیفیکلٹی فیس کنگا۔ ہلکا ما یک جمہوری ملک ایں، خود مختیار ملک ایں۔ بدقسمتی ایش ایں کہ ما پارلیمنٹیرین آں کہ ٹرک بتی پدا جتے۔ پارلیمنٹ ءِ بیسک مقصد ایش انت کہ لا ریفارمز یا قانون سازی کننت۔ ہاں۔ قانون آں ریفارمز کننت، قانون آں جوڑ کننت۔ ہاں۔ ما ادا بجائے پارلیمنٹ ءَ تو قانون سازی کہ ما نالی، روڈ، بلڈنگ ءِ پدا جتہ۔ ہاں۔ اور مئے جندے قصور ایں کہ ما مثال ہما نمائندان کاروں کہ آ وت قانون ءِ ہچ معلومات نیست۔ ہاں۔ آ پارلیمنٹ ممبر باں۔ مئے انٹلیکچوئل، مئے وکیل، مئے پی ایچ ڈی ڈاکٹرز، مئے اے ڈولیں کسیں پارلیمنٹ ءَ نیت۔ ہاں۔ مئے کل پارلیمنٹ ءَ تک کس انگوٹھا چھاپ کنت۔ ہاں۔ آئین ہچی خبر نہ انت۔ جب تک ما پارلیمانی نظام ءَ تو درست مہ کنم، ما پارلیمنٹ ءَ کس ہر کتا ہم جاگہ نے، ہر کتا ہم مقصد ءَ پر پارلیمنٹ جوڑ بوتہ۔ جی۔ ہمایا پر اگر ما ایشا مجنم، اور ہما طریقہ کار ما استعمال مکنم، ما منی خیال شید ہچیں ریفارمز آرت نہ کنم، ہچیں ما وتی قانون تا تبدیلی آرت نہ کنم، ہچیں ما ماڈرن لا جوڑ کت نہ کنم۔ جی۔ موجودہ کس نے جدید باز کس دنیا دیما شتہ، دنیا وتی کس لا ریفارمز جوڑ کتگ انت، دنیا وتی قانون جوڑ کتگ انت، لیکن ما کس در نیم، لیکن مئے مزنیں بنیادی گوشئے کمی گوشئے نے، مئے کس نالائکی گوشئے نے کہ مئے ہر کتام پارلیمنٹیرین ہست انت کہ آنی ہر کتام ڈیوٹی انت، آنی ہر کتام ریسپانسبلٹی انت، آنی ہر کتام لائبلٹی انت کہ شما کس لا ریفارمز بیاریت، قانوناں جوڑ کنیت، نوکیں قانوناں جوڑ کنیت، جدیدیں قانون آتکگ انت۔ ای مرضی دنیا تئی کس دے کل یک کس نہ یک کلک آپ انت۔ جی، جی۔ یک کلک آپ انت، دنیا کس نہ مچا تراشی معلومات ضرورت بیت، یک بٹن دبائے نہ کس تے، دنیا گورتا انٹر کنیکٹ بیت کرے۔ لیکن ما دنی ہما کتاب، ہما پرانا قانون، ہما قانون کہ ما ریک لکیر چکر داتگ انت، ما ہما چکر روگ۔ ہاں۔ رائٹ، سیکنڈ گپ ایش انت کہ قبائلی سسٹم۔ ہاں۔ یلکہ قبائلی سسٹم مئے بلوچی جرگہ نیلم شکر الحمدللہ مئے بلوچی علاقہ آنا، مئے پشتون علاقہ آنا، آنی جرگہ سسٹم چلگ انت۔ ہاں۔ مئے نواب، مئے سردار، مئے معتبر، مئے اسٹیک ہولڈر ہر کس کہ ہست انت، آ وتی قبیلہ تا، وتی علاقہ تا نشتگ انت، جرگہ سسٹم وتی چلینگ انت۔ جی۔ آ مطلب انچوشیں، انچوشیں مئے وت تعلق ہے قبائلی اچن، مئے انچوشیں، انچوشیں بیتگ انت کہ 20 20 قتل مسئلہ بوتگ انت، یک گھنٹے اندر اندر فیصلہ بوتگ انت۔ زمینانی انچو مسئلہ بوتگ انت، جھگڑا بوتگ انت، نہ چشیں ہرچ و درچے بوتا، نہ دگہ خواری بوتا، مردم نشتگ انت، مشاورت کتا، آ نقصانے بوتا، بوتا، کسے کشتا، کسے دگہ نقصانے داتا۔ ولے دیمترا مطلب چیز کمپنسیٹ بوتگاں و جلدی فیصلہ بوتا۔ تو ایشا کس مطلب باز مزنیں کس ایشا من ترجیح خاطر دل کہ پرچہ تئی موجودہ معتبری نشتا، تئی موجودہ وقت چکا بر کرن۔ ہاں۔ پرانا نہ نکل کا آ مئے بلوچی میں پورا کمپلیٹ کس یک لائے۔ ہاں۔ ہر چی کس تو یہ نہ انت کہ بھائی یہ کس فلان جرم ایشن، فلان جرم ایشن۔ تو آہا کس پورا یک طرح قسم گائیڈ لائن ہستی۔ ہاں۔ مئے موجودہ کس نے جو قبائلی سسٹم پر من تشان باید تقویت دیگ بیت۔ ہاں۔ یکی کس مئے قبائلی سسٹم بچیت۔ ہاں۔ مطلب ٹھیک ہے، دنیا ترقی کنگ ہے، لیکن دنیا واپس آت کنگ ہے، وتی قبائل کنڈ آت کنگ ہے۔ ہاں۔ دنیا ترقی کتا کتا واپس you turn گرگ ہے، نات کنگ ہے۔ ہاں۔ وتی واپس ہما پرانا اقتدار، وتی روایت، وتی پرانا سوچ، ہما چیاں تو ایشی مد نظر رکھ۔ بلے تبدیلی و جوانیں چیزی کہ نوکیت کیت ہیں، بلے نوکیت کوہنینا چہ حراب تر مبی، شتر بی نا۔ شتر بی نا۔ ہاں، تو نوکیت یا جدید یا جدت کیت ہیں، یا عدالتی نظام دیما اتکن، تو ہمیں وڑا تو شے ٹائم بچت بوتا، جلدی فیصلہ بوتا۔ مرچی کہ ڈیلے بی وقت گوزی، تو وقت وہی کو وقت گوزگا نہیں، دو مردم وقت گوزگا نہیں، کیس حسابا، نوعیت حسابا، زر خرچ بوگا ہے۔ تو یک وکیلی ہائر کنے، زر خرچ بو۔ ماما گپ پدا گوشن کہ مرد کے کیت ہیں، کیس کا، شہرا نہیں مردم، دیات کوچکے گی، آئیدا کیت ہیں۔ ہاں۔ اگر ہر روچ بیت رو، مطلب، مئے علاقہ ءِ مردمے تربت ءَ کیت یا مستونگ ءِ مردمے، کلات ءِ مردمے کوئٹہ ءَ بیت، آئی ءِ روگ واہگ، آ یک ہر جگہ و عدالتی نظام نیست۔ تو مقصد اش کہ پدا فیصلہ پدا زوت نہ با، پینڈنگ آں، برے عدالتانی ہڑتال ایں، برے دگہ چیزے، تو لازم ہمینچو وقت گوزی تو آئی نقصان بیت۔ بلے نوکیت و جدت تو شریں چیزے، بلے جدت نوکیت کوہنیں سسٹم ءَ چہ شتر بہ بی تو آئی قبول کنیں۔ نوکیں چیز پہ کوہنیں چیز ءَ چہ ہرابتر بی تو لازم آئی قبول نہ۔ بلے دنیا ءِ توکا کہ ہر شعبہ ترقی بوتا، آ ترقی بوتا یا دیمروئی بوتا تو آئی ءِ توکا کوالٹی اسٹینڈرڈ شتر بوتا۔ تو اے حوالہ تو شے کار کنگ ءِ ضرورت دگہ چے است انت تاکہ مئے عدالتی نظام جوانتر بہ بی و مہلوکانی مسئلہ گیش و گیوار بہ بی؟ سر، بیسیکلی گپ ایش انت کہ چونکہ مطلب کہ جدیدیں دور انت، مئے قانون ہم جدید بیت۔ کلاں سر مئے قانون کہ ریفارم لوٹ۔ ہاں۔ دومی ہبر ایش کہ من واپس ریپیٹیشن ءِ کنڈ ءَ کئیت کہ ہر چیز یک ٹائم فریم بیت۔ ہاں۔ کہ ودن من ترا اے کیس ڈیسائیڈ کنگی، چاہے سول ہیں، چاہے کرمنل، 2، 3، اشتہ یک کیس نہ باقاعدہ ٹائم فریم دیگ بیت۔ ہاں۔ دومی ہبر من یار کہ مئے مخلوق کیس نہ، چونکہ تو یک جوانیں گپے کتے کہ مئے مخلوق یک کیسے وجہ چ آ صرف کنت۔ ہاں۔ فائنانشلی ہم صرف کنت۔ ہاں۔ ٹائم ہم صرف کنت۔ ہاں۔ اور آئی کیس نہ مطلب ذہنی ٹینشن سر، پریشانی چا ہوشی؟ ذہنی ٹینشن، ٹھیک ہے نا، مطلب چار پنچ کے اینگل اچ کیس آ مردم کیس تا پسیت ہے۔ ہاں۔ آ دیم کنڈا روگ ءَ آئے چن تو کی جوڑ نہ بیت نہیں۔ ہاں۔ تو گپ ایش انت کہ ریفارمز آرگ کیس باز لازمی ہے۔ لازمی۔ ریفارمز میں یلکہ مطلب اے ٹیما پاکستان تا یک باز مزنیں جوڈیشری ڈھانچہ موجود ہے۔ ہاں۔ Civil court, session court, high court اور سپریم کورٹ۔ یک مکمل میکنزم موجود ہیں۔ ہاں۔ میکنزم موجود ہیں اور ہر جاگہ کیس نہ جوڈیشری تا ججز موجود ہیں۔ جوڈیشری کیس نہ گورنمنٹ آف پاکستان جوان ان بیسٹ ان کیس پیکج دے گئے۔ ہاں۔ سہولت دے گئے، گاڑی داتگ انت ججزانا، رہائش جاگہ داتگ انت اور جوانیں پیکج دے گئے۔ مطلب مئے ایک فرض جوڑ بیت نے کہ من اسلام ہمیشی گوشیت کہ تو ہر چیزے اجرت گرے، ہر چیزے تو مزدوری گرے، تو باید نہ صحیح طریقہ کس وتی پرفارمنس بکن، وتی کس وتی فرائض ادا کن۔ تو مئے ڈھانچہ موجود ہیں، مئے بالکل ڈھانچہ موجود ہیں، مئے سپریم کورٹ ءَ ڈھانچہ موجود ہیں، لوئر کورٹ اچ گرے، قاضی کورٹ گما استن، فیملی کورٹ گما استن، فیملی کورٹ تا اندازہ کہ مطلب فیملی کیسز میٹرز استن، آ سول کرمنل اچ الگ انت، ہاں۔ لیکن فیملی کورٹ موجود انت، آ فیملی کیس ان ڈیسائیڈ کنگ انت۔ سول کورٹ استنت، ہرچی کہ سول لٹیگیشن استنت، آ سول کورٹ والے جج آئین کننت۔ کرمنل کیسز استنت، تو آ کرمنل کیسز ان، کرمنل جج کیس نہ کورٹ یا مجسٹریٹ کیس تا حال کنگ انت۔ تو اسٹرکچر موجود ہیں، اسٹرکچر موجود ہیں، لیکن ایشن کہ واہ من گوشاں کہ انگوٹھا چاپ انت، مئے پارلیمنٹیرین انت۔ آئین ہچ خبر نہیں کہ چی ریفارمز موجودہ ایک تو حالات قانون توکا نوکیں تبدیلی نیارا۔ نہ، موجودہ حالات تقاضا چی انت؟ جی۔ موجودہ حالات یہی حال کہ دنیا مچ اتکس نہ ترقی کنڈ روگ ءَ۔ دنیا کس باز دیم اشتے۔ تو ما گوشوں کہ ہمے ڈول کہ دنیا ترقی کتہ، مئے ہنچن کس نہ قانونی اصلاحات بیانت، تاکہ اچیش اچ کس نہ عوام مستفید بیت، آئین ار بینیفٹ ملیت، آئین قیمتی وقت بچیت۔ نی تو گوشا کہ مئے انٹیریئر بلوچستان اکثر مخلوق کس زمیندار ہیں۔ ہاں۔ آ یک کیت پیشی ءَ پرتی خبر ہے، یک چی وتی سودا کنت گڑا کیت کوئٹہ۔ نی اول تربت اچ یک مردمے کیت کہ اس وتی پیشی ءَ پر ہائی کورٹ ءَ کوئٹہ کیت۔ ظاہر ہے مئے مخلوق کیس نہ ایک ساؤنڈ نہ فائنانشلی۔ آ وتی یک پیشی ءَ پر کیت ادا کوئٹہ یک چیز دی با کنت۔ چاہے بزے تی با کنت، چاہے پسے تی با کنت، یا وتی چیزے با کنت، آ کیت کوئٹہ وتی کیس ءَ پر اور ابھی دا آئے کیس نہ بیت تو گوش کہ آ چیزا صرف اور صرف مایوسی ءَ بارت، دومی ہچ نہ بارت۔ ہاں، اے باز اہمیں نقطہ ہاں۔ جی شرفدار اشکنوکاں، ما گپ مجلس کنگا میر عطا اللہ لانگو، عدالتی نظام و بلوچی جرگہ سسٹم توکا، بلے ای نظام توکا وت